لېكسىيىمىزنىڭ داۋامى، ۋەتەنداش. بۈگۈنچە سىلەرگە 2022-يىل 12-ئاينىڭ 15-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. سىز جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئەرەبىستاننى زىيارەت قىلىپ، 10-9-كۈنى بېيجىڭغا قايتىپ كەلدى ۋە قايتىپ كېلىپلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋەكىللەر ئۆمىكىنى قارشى ئالدى. ئۆزى ئوتتۇرىغا چىقمىسىمۇ، مۇئاۋىن مىنىستىر، تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى شې فېڭ بىلەن كۆرۈشتى ۋەكىللەر ئۆمىكى. چىسلانى دېدىم ھازىر، بۈگۈن چىسلاغا 2022-يىل 12-ئاينىڭ 15-كۈنى كۆرۈشتى دېدۇق. شۇنىڭدىن كېيىنلا ئەمدى ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىلىم خەزنىسى ياكى سىياسىيونلارغا مۇناسىۋەتلىك ھالدا يىل ئاخىرىدىكى دوكلاتنى ئېلان قىلدى. بۇ دوكلاتنىڭ مەزمۇنى ئاساسىي جەھەتتە نېمە دېسىڭىز، مۇشۇ يىلنىڭ ئاخىرى دېسىڭىز، بۈگۈن 15 بولسا، يەنى 15 كۈن قالدى دەڭ، بايرام كۈنلىرى ئەمدى دۇنيادا. ھازىر رەئىس شى جىنپىڭ رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن مۇشۇ 15 كۈن ئىچىدە كۆرۈشۈشنى پىلانغا ئالدى. يەنى كۆرۈشۈش، يۈزتۇرانە كۆرۈشۈش ئەمەس، تېلېفون ئارقىلىق كۆرۈشۈش، تېلېفون ئارقىلىق سۆھبەتلىشىش مۇشۇ يىلنىڭ ئاخىرىدا ئورۇنلىنىدۇ، دېدى. بۇنىڭدا ئەمدى ۋەزىيەت، ۋاقىت دېگەنلەرنى بىر-بىرىگە قاراشتۇرۇپ، قۇراشتۇرۇپ كەلسىڭىز، سەل بىنورمال. ۋەزىيەتتىن ئېيتقاندا بىنورمال، ۋاقىتتىن ئېيتقاندا جىددىي. ئارىلىقتا بۇ خەۋەر قانداق تارقالغان ئىدى دېسىڭىز، پېسكوف، رۇسىيەنىڭ باياناتچىسى پېسكوف، كرېمل سارىيىنىڭ باياناتچىسى پېسكوف بايانات ئېلان قىلىپ، كېلەر يىلى 3-ئاينىڭ ئالدى كەينىدە دېگەن گەپنى ئېغىزغا ئالغان ئىدى. كېيىن بۇ تۇيۇقسىزلا مۇشۇ يىل 12-ئاينىڭ ئاخىرىدا رەئىس شى جىنپىڭ بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن كۆرۈشىدۇ، دېدى. ئەمدى بىز بۈگۈن شۇنىڭغا قىسمەن مۇناسىۋەتلىك ياكى بولمىسا بۇ خەۋەر ئەسلى رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا يېزىلغان. بىز بۈگۈن سىلەرگە بۇنى قىسقارتىپ سۆزلەيمىز، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. يىل ئاخىرىدىكى دوكلات. رۇسىيە بىلەن جۇڭگوغا ئوخشاش بىر ۋاقىتتا قارشى تۇرۇش. ئامېرىكىغا بۇ مۇمكىنمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەۋەرنىڭ قىسقارتىلمىسى. ئامېرىكا جورج ۋاشىنگتون ئۇنىۋېرسىتېتى خەلقئارا ئىشلار پروفېسسورى روبېرت ستارت، روبېرت ساتتېر، كەچۈرۈڭلار، ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ۋە رۇسىيەنىڭ خىرىسلىرىغا تاقابىل تۇرۇشقا ئامېرىكىدا تاللاش يوق. كىمگە تاقابىل تۇرىمەن، كىمگە تاقابىل تۇرىمەن دەپ تاللاپ ئولتۇرىدىغان ئىش يوق. ھەر ئىككىسىگە تاقابىل تۇرۇش كېرەك ئامېرىكا. بىزنىڭ تاللىشىمىز يوق. 2014-يىلدىن بېرى جۇڭگو ۋە رۇسىيە، ۋلادىمىر پۇتىن ۋە شى جىنپىڭ ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە قارىتىپ بارغانسېرى ئىتتىپاقلاشتى. ئۇنتۇپ قالىمەن مۇشۇ يەردە دېيىۋالاي، ئېسىڭىزدە بولسۇن. 2013-يىلى 3-ئاينىڭ 20-كۈنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ موسكۋادىن قايتىپ كېلىپلا شۇ كۈنى بىر كۈن ئۇيان-بۇيان ئۆتكۈزمەي، ئۇيغۇرىستاننىڭ مارالبېشى ناھىيەسى سېرىق بويى كەنتىدە ئۆيدە چاي ئىچىپ دەم ئېلىپ ئولتۇرغان ئون نەچچە ئۇيغۇرنى گىرانات تاشلاپ پارتلىتىپ، مەن شۇنداق ئېيتىمەن، ئەنچۈەنتىڭ ئورۇنلاشتۇرغان ئىش بۇ. 3-ئاينىڭ 20-كۈنى موسكۋادىن قايتىپ كەلدى. سېرىق بويى كەنتىدە ئۆيدە چاي ئىچىپ ئولتۇرغان ئۇيغۇرلارغا ئەنچۈەنتىڭ گىرانات تاشلاپ ئۆلتۈرۈپ، ئۇلارنى دۇنياغا تېررورىستلار دەپ جاكارلىدى. بۇ يەردە بىر جۈملە سۆز ئۇيغۇرلارنى باستۇرۇشنى رۇسىيە فېدېراتسىيىسى ھۆكۈمىتى، پىرېزىدېنت ۋلادىمىر ھۆكۈمىتى قوللىدى. خەلقئارا فاشىستلارنىڭ قوللىشىغا ئېرىشتى رەئىس شى جىنپىڭ دېدى. بىزنىڭ تاللىشىمىز يوق. 2014-يىلدىن بېرى جۇڭگو ۋە رۇسىيە، ۋلادىمىر پۇتىن ۋە شى جىنپىڭ ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە قارىتىپ بارغانسېرى ئىتتىپاقلاشتى. بۇ ھال 8 يىل داۋاملاشتى. ئەمەلىيەتتە بۇ ئىككى دۆلەتنىڭ ئىتتىپاقلىشىشى 2013-يىلىدا باشلانغان ئىدى. شۇ ۋاقىتتىن باشلاپ ھازىرغىچە داۋاملىشىپ كەلدى. قاچاندىن باشلىنىپتىكەن روسىيە خىتاي مۇناسىۋىتى؟ 2013-يىلدىن باشلاندى. داۋاملىشىپ كەلدى. روسىيە بىلەن جۇڭگو ئوباما ھۆكۈمىتىنىڭ ئاجىزلىقىدىن پايدىلاندى. پىرېزىدېنت ترامپ دەۋرىدە ئۇلار يەنە ئاجىزلىقىنى تۇتۇپ ئالدى. پىرېزىدېنت ترامپنىڭ ئاجىزلىقىنى تۇتۇپ ئالدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى روسىيەگە ئاجىزلىقىنى كۆرسەتتى. ترامپ ھۆكۈمىتى جۇڭگوغا قاتتىق قول بولۇش ياكى يۇمشاق مۇئامىلە قىلىش جەھەتتە تەۋرىنىپ كەلدى. 4 يىل تەۋرىنىپ كەلدى، ۋەتەنداش. ئېسىڭىزدە بارمۇ؟ 2018-يىلى 3-ئاينىڭ 6-كۈنى، 1-ئاينىڭ 3-ئايغىچىمۇ 100 كۈنلۈك مۆھلەت بەردى پىرېزىدېنت ترامپ ئەپەندى. سەن ۋىرۇسنى تەكشۈرىسەن دېدىمۇ، نېمە بىر توغرا، 100 كۈنلۈك سودىغا مۇناسىۋەتلىكمۇ؟ 100 كۈن ۋاقىت توشقاندا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى يەنە كەينىگە يېنىپ، يەنە ۋاقىت بەردى. شۇنىڭدىن قارىغاندا جۇڭگوغا قاتتىق تاقابىل تۇرۇشتا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئىككىلەندى دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. تەۋرىنىپ كەلدى. بۇ نۇقتىنى بىز ھازىر كۆرۈپ يەتتۇق. جۇڭگو بىلەن روسىيە قوغلىشىۋاتقان ھەر خىل مەنپەئەتلەر ئىچىدىكى ئورتاق بىر نۇقتا شۇكى، ئۇ بولسىمۇ، جۇڭگو بىلەن روسىيە قوغلىشىۋاتقان ھەر خىل مەنپەئەتلەر ئىچىدىكى ئورتاق بىر نۇقتا شۇكى، ئۇ بولسىمۇ ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە زىيان سېلىش. 2013-يىلى بۇ يىلدىن باشلاپ شۇنداق بولۇپ كەلدى. ھازىر بۇ كۈچەيتىلدى. يەنى روسىيە جۇڭگو مۇناسىۋىتى كۈچەيتىلدى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئوباما ۋەزىپە ئۆتىگەن يىللارنىڭ ئاخىرقى دەۋرىدە ئۆزگەردى. ياكى 2015-يىلدىن باشلاپ ئۆزگەردى پىرېزىدېنت ئوبامانىڭ سىياسىتى. ۋاشىنگتون جۇڭگودىن ھوشيار بولۇشقا باشلىدى. جۇڭگو روسىيە ئۆزئارا قول تۇتۇشۇپ، ئامېرىكا بىلەن ياۋروپا ئىتتىپاقىنى روسىيە ۋە جۇڭگودىن كېلىۋاتقان تەھدىتلەر ئالدىدا ئىتتىپاقلاشتۇردى. جۇڭگو روسىيە ئۆزئارا قول تۇتۇشۇپ، ئامېرىكا بىلەن ياۋروپا ئىتتىپاقىنى ئىتتىپاقلاشتۇردى. روسىيە ۋە جۇڭگودىن كېلىۋاتقان تەھدىتلەر ئالدىدا ئامېرىكا ھەرگىز يېتىم قالمىدى. روسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشى، جۇڭگونىڭ روسىيەنى قوللىشى ئەمەلىيەتتە ئامېرىكا بىلەن ياۋروپا ئىتتىپاقى ئوتتۇرىسىدىكى دوستلۇقنى تېخىمۇ قويۇقلاشتۇردى. ياۋروپا ئىتتىپاقى تاشقى پائالىيەت مەھكىمىسىنىڭ كاتىپى ستېپانو ساننىنو، ستېپانو ساننىنو 12-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا دائىمىي ئىشلار بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمانغا مۇنداق دېدى: ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى روسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشى، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى بىر تەرەپ قىلىش ھەمدە ھىندى تىنچ ئوكيان قاتارلىق مەسىلىلەرنىڭ كەلگۈسى مەنزىرىسىدە ھېچقاچان بۈگۈنكىدەك ئىتتىپاقلاشقان ئەمەس. قەدەمنى تېخىمۇ ماسلاشتۇرۇپ، نۆۋەتتىكى خەلقئارا خىرىسلارغا تاقابىل تۇرۇشىمىز كېرەك. ۋاشىنگتون دۆلەت مۇداپىئە ئۇنىۋېرسىتېتى دۆلەتنىڭ ئىستراتېگىيەلىك سىياسەت تەتقىقاتچىسى توماس لېنخ مۇنداق ھېسابلىدى: ۋاشىنگتون نۆۋەتتە قىلىدىغان بىر ئىش شۇكى، ئۇكرائىنانىڭ روسىيەگە قارشى ئۇرۇشنى داۋاملىق قوللاش، روسىيەنىڭ يادرو قوراللىرىنى ئىشلىتىشىگە تەھدىت سېلىش، ئوخشاشلا روسىيە، جۇڭگو ئىككى چوڭ دۆلەتنىڭ ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك مەنپەئەتلىرىگە زىيان سېلىشىنى چەكلەش. بىرىنچى، روسىيەنىڭ تېزلىك بىلەن گۇمران بولۇشى. ئىككىنچىسى، جۇڭگو روسىيەنىڭ ھالقىلىق كۈچىگە تايىنىپ، تېخنىكا ھەمدە بەزى تېررىتورىيەلەرگە كىرىش ھوقۇقى دائىرىسىدىن پايدىلىنىپ، دىققەت مۇشۇ جۈملىگە جۇمۇ، روسىيەنىڭ بەزى تېررىتورىيەلەرگە كىرىش ھوقۇقى دائىرىسىدىن پايدىلىنىپ، ۋلادىمىر پۇتىن سىياسىي ھاكىمىيىتىنىڭ قوللىشىنى قولغا كەلتۈرۈش. ياكى ۋلادىمىرنىڭ قوللىشىنى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ جۇڭگونى قوللىشىنى قولغا كەلتۈرۈشنىڭ ئالدىنى ئالىمىز. بۇ ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە خىلاپ. ئىككىنچىسى، روسىيەنىڭ گۇمران بولۇشى. بۇنىڭ ئالدىنى ئالىمىز. ئويلاپ كۆرۈڭ. ئەگەر روسىيە گۇمران، ئۈزۈل-كېسىل گۇمران، بۇ قېتىمقى 15تىن ھالقىپ، 15 دۆلەتكە پارچىلىنىشتىن ھالقىپ يەنە گۇمران بولىدىغان بولسا، ۋەتەندىشىم، دۇنيا ئۈچۈن بۇ بالايىئاپەت. بۇنداق گۇمران بولۇش دۇنيا ئۈچۈن بالايىئاپەت. شۇڭا بۇ يەردە تەتقىقاتچى نېمە دەيدۇ؟ ئۇنىڭ تېزلا گۇمران بولۇشىنى ئامېرىكا قوبۇل قىلمايدۇ دەيدۇ روسىيەنىڭ. يەنە بىر نۇقتا. ئىككىنچىسى، مۇشۇ يەردە بىر يوشۇرۇن جۈملە تۇرىدۇ. مەنىسىنى ئۆزۈم چۈشەنگەندەك قىلىۋاتىمەن، ئۆزۈم چۈشەندۈرۈشنى خالىمىدىم. نېمە دەيدۇ؟ تېخنىكا ھەمدە بەزى تېررىتورىيەلەرگە كىرىش ھوقۇق دائىرىسىدىن پايدىلىنىپ. مۇشۇنى ئۆزۈم چۈشەندىم، لېكىن سىلەرگە سۆزلەپ بېرىشكە تىلىم ئاجىزلىق قىلىدۇ، ۋەتەنداشلار. تۆۋەندە بىز سىلەر بىلەن بىر ئىككى جۈملىدە مۇھاكىمە ئېلىپ بارايلى.